السلام علیکم۔ سوہݨے سڄݨو، سوہݨا مٹھڑا تے من بھاوݨا پروگرام وسیب رنگ گھن تے عارف ملغاݨی وسیب رنگ ݙیکھݨ آلے دیس پردیس ٻیٹھے ہوئے اپݨے بزرگاں کوں آداب پیش کریندے۔ نینگر بھیݨیں تے بھرا ایں ویلے پروگرام ݙیہدے ٻیٹھن، ڈھیر ڈھیر محبتاں قبول کریسن اتے ٻال ٻلوڑے ڳڑ دے روڑے، جیڑھے اینجھے ویلے تک سڄاک رنگ دے وچ اڄ دی سوہݨی مٹھڑی من بھاوݨی سریلی محفل دی چس چاوݨ سانگے ٹی وی دے اتے دیداں ٹکائی ٻیٹھن، پیار قبول کریسن۔ کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ٹھاک ہیوے، خوش ہیوے، راضی بازی، تکڑے تازے؟ امید ہے تساں بالکل ٹھیک ہوسو۔ اتے ساݙی دعا ہے نت سکھی رہو، آباد تے شاد رہو۔ تساں سڄݨیں کوں شالا تتی وا نہ لڳے، دشمن دا وار خطا ہووے، شالا جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ سڄݨو، خیر دے حال ہن، دکھدے پئے ہیں، محض نکما جاہ تے ٻیٹھاں، دل نہ آکھے ول پندھ ہی پندھ ہے، جے دل آکھے تاں راہ تے ٻیٹھاں۔ راہ دی ڳالھ ایہ ہے کہ محفل دے وچ جیویں تہاکوں پتہ ہے کہ وسیب رنگ ہک ادبی ثقافتی روایتی پروگرام ہے اور ایں پروگرام دے وچ جتھاں سرائیکی ثقافت دے رنگیں کوں سنڄاپو رنگ بخشݨ دی کوشش کریندے ہیں، اتھاں تہاݙے مزاج کوں سݨہپ بخشݨ سانگے، تہاݙے مزاج کوں سریلا کرݨ سانگے، تہاݙے ذوق دے چاشنی آنݨ سانگے اساں کوشش کریندے ہیں کہ پورے سرائیکی وسوں، خاص کر سرائیکی وسوں اور بلکہ پورے ملک دے وچوں جاہوں پجاہوں اپݨی وسوں دے مٹھڑے سریلے من بھاوݨے فنکاریں کوں اساں اے ݙیہاڑ نویں نکور رنگ دے نال تہاݙی خدمت وچ حاضر تھیندے ہیں، نویں نکور فنکار دے نال تہاݙی خدمت وچ حاضر تھیندے ہیں۔ اور ساݙے واسطے اڄ وݙی خوش قسمتی دی ڳالھ ہے کہ میں آہدا رہنداں کہ جیں ویلے تساں اسلام آباد راولپنڈی ویندے ہوئے اگر تساں میانوالی دا رستہ اختیار کرو تے تہاݙی سواری جیں ویلے ضلع میانوالی دی حدود دے وچ داخل تھیندی ہے تے بالکل آٹومیٹکلی تہاݙا مزاج سریلا تھی ویندے، تہاݙے ذوق دے وچ چاشنی آ ویندی ہے۔ سریں دی دھرتی ہے میانوالی۔ میانوالی پورے ضلع دی اساں ڳالھ کروں، عیسیٰ خیل دی ڳالھ کروں تے بہت بڑا حوالہ ہن محسن سرائیکی جناب لالا عطاء اللہ خان عیسیٰ خیلوی صاحب۔ اور اساں داؤد خیل دی ڳالھ کروں تے اڄ تے داؤد خیل دا ہی رنگ وسیب رنگ دے وچ تہاݙے سامݨے، تہاݙی خدمت دے وچ سریلے رنگ دے وچ پیش کرݨ آلے ہیسے۔ اور میں تہاݙی طرفوں، اپݨی طرفوں، وسیب رنگ دی پوری ٹولی طرفوں اڄ دی محفل دے میزبان فنکار کوں ست بسم اللہ آکھساں۔ سڄݨ آون، اکھیں ٹھرن، اڄ لنگھ ہن، ساݙا ماݨ ودھائے نے۔ اڄ کل ویسے اسلام آباد دے وچ مقیم ہن، خاص کر جیڑھا بیسیکلی انگریزی دے وچ اساں آکھ سڳدے ہیں، جیڑھا علاقہ ہے، او ہے ضلع میانوالی ہے، داؤد خیل علاقہ ہے۔ اور میں ڈھیر ڈھیر محبتاں پیش کریساں، وݙی مد بعد اڄ وت ایویں مل کے ہاں وی ٹھر ڳئے اور اکھیں کوئی ٹھڈ پہنچی ہے۔ میں ست بسم اللہ آکھساں، ساݙا ویر پیارا، ہاں دا ٹھارا، مٹھا من ٹھار، دل بہار، ہک سوہݨا جیہا قطعہ انہاں دے ناویں کریساں کہ یار دی کیا تعریف کریجے، چندر وی گھٹ ہے، تارے گھٹ ہن، کئی دلنور حسین ݙٹھے ہن، یار میݙے توں سارے گھٹ ہن۔ سوہݨے سڄݨ جناب علی عمران صاحب اڄ ساݙے نال موجود ہن۔ انہاں کوں اساں ست بسم اللہ آہدے ہیں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، اللہ دا بڑا شکر۔ کافی عرصے کولوں رابطہ وی نہیں تھیا، ملاقات وی نہیں تھئی۔ ملاقات نہیں۔ تساں ٻاہر لڳے ویندے ہو، دبئی لڳے ویندے ہو، لڳے لڳے تو بعد کتھوں ملاقات تھی؟ بس ایہ تو بات، اساں اطہر پکھی واس جو ہیں، کئی رات کتھاں، کئی رات کتھاں۔ اللہ کریم تہاکوں سلامت رکھے، سلامت رہو، وسدے رہو۔ بڑی خوشی تھئی ہے ملاقات کر کے، بڑی خوشی تھئی ہے۔ سلامت رہو۔ سڄݨو، اڄ علی عمران سئیں دے نال جیڑھے سڄݨ سازیں دے اتے محفل کوں سریلا رنگ بخشیسن، وسیب دی ریت نبھیندے ہوئے اپݨے سڄݨیں دی سنڄاݨ کرویندے پئے ہیں۔ اڄ طبلے دا ورتاوا ورتݨ سانگے ساݙی دھرتی دے بہت بڑے مہان آرٹسٹ ہن، کہیں سنڄاݨ دے محتاج نہیں، نہ ہی کافی ہے۔ جناب محمد اقبال وتہ خیلوی صاحب اڄ طبلے دا ورتاوا ورتیسن۔ اور ڈھولک دی راند رساوݨ سانگے ساݙے نال اڄ موجود ہن سوہݨے سڄݨ قیصر عباس سئیں۔ ہر ساز دا اپݨا اپݨا چس ہوندی ہے، اور جتھاں چس دی ڳالھ آئی ہے تے ہک قطعہ پیش کیتی ڄلاں، وسدے وقت ونڈارے کیتن، ساݙے بکھے تس آ ڳئی ہے، اپݨے رنگیں رنگ ݙتا ہئی، واہ وے سانول چس آ ڳئی ہے۔ اڄ دی محفل کوں بانسری دا چسولا رنگ بخشݨ سانگے ساݙے نال ساݙی دھرتی دے مہان ہیرا آرٹسٹ ہے جناب فیصل خان۔ ساز تے آواز دا ٻہوں وݙا ڳانڈھا ہے، اور جیں ویلے سارے ساز تے ول فنکار دی جیڑھے ویلے آواز ایویں رل کے کنیں تک پہنچدی ہے تے یقین کرو ایویں چس ہی آ ویندی ہے۔ اڄ کی بورڈ دا ورتاوا ورتݨ سانگے ملتان دی دھرتی دے خوبصورت آرٹسٹ جناب قلندر بلوچ صاحب محفل کوں۔ اڄ دی ٻجھارت وی پیندا ڄلاں، کیونکہ سارے ٹوݨے ٹوٹکے محفل دا حصہ ہوندے رہندن۔ موئے کوں لدھا داݨا اتے جیندا پیا کھسے۔ ہائے ہائے۔ موئے کوں لدھا داݨا اتے جیندا پیا کھسے، موئے کوں جو کاوڑ لڳے جیندے کوں چا دسے۔ اے ہوے اڄ دی ٻجھارت۔ اور تہاکوں ٻجھݨ دی ہووے پارت، محفل دے وچ شامل کریسوں سیاݨیاں دیاں ڳالھیں، جیکوں اساں آہدے رہندے اکھاݨ، حکمت دی کھاݨ۔ او ڳالھیں جیڑھا انسان دی حیاتی دے تجربے تے مشاہدے دی نچوڑ ڳالھ ہوندی ہے۔ مثال دے طور دے اتے، اندھی تے اندھا رلیا، ہکو جھڳا ڳلیا، اندھے کرن خیرات تے ول ول ݙیون آپݨیاں کوں، ارسی کرسی کندھ ایرے تے ٹرسی۔ اے سارے رنگ محفل دے وچ ایویں چسولے ٹوݨے ٹوٹکے محفل دا حصہ ہوسن۔ تہاݙی پسند دے ݙوہڑے، ٹپے، ماہیے، ڈھولے، چھلے اور تہاݙے پسندیدہ شعراء کرام دا سوہݨا کلام وی کوشش کریسوں کہ تہاݙے ناویں ہروبھرو کروں۔ ایں ویلے ویلھا کھنائے متوں اڄ دی محفل دے میزبان فنکار جناب علی عمران سائیں محفل کوں سریلا رنگ بخشیسن۔ رل مل تے چس چیندے پئے۔ او کیݙا ظلم کیتوئی راہ چھوڑ ݙتوئی۔ متھے کوئی الزام تاں ݙیندوں، بالفرض جے ٻہوں مجبوری ہاوی، میکوں کلیاں ٻہہ سمجھیندوں، چھوڑ نہ ویندوں۔ لڑ چھٹ ویندے، کر چپ ویندے، پچھے بے شک کنڈ کر ویندوں۔ تھی ساہ بے وس دے ختم ویندے، پچھے غیر دی سیج سجیندوں، جشن منیندوں۔ جیندی خاطر در در رل ڳئے، جیندی خاطر در در رل ڳئے، کملے دیوانے رل ڳئے، ککھاں دے وانگوں گھل ڳئے۔ اڄاں او ناراض اے، اڄاں او ناراض اے، اڄاں او ناراض اے، اڄاں او ناراض اے۔ او میݙی بربادی دا موجب ہے توں۔ ہݨ سنگ دل لڑ چھڑوا ݙیں، آ پچھ تاں سہی کیویں نبھدی ہم، میݙے بے شک درد ونڈا نی۔ او میں پاڳل نئیں، پتہ لڳدا ہم۔ جیویں میں اجڑ ڳیاں وو، شالا اجڑے نہ کوئی ماہیا۔ جیویں میں اجڑ ڳیاں وو، شالا اجڑے نہ کوئی ماہیا۔ اساں یار ڳولیندے سچ پئے، اساں یار ڳولیندے سچ پئے، ساݙا پیار بݨائی کچ کے، جتھے اس نچوائے نچ کے، اڄ او نہ راہوے، اڄ او نہ راہوے، اڄ او نہ راہوے، اڄ او نہ راہوے۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ اڄاں او ناراض ہے۔ اڄوکے دور دا معروف زمانہ گیت تساں سݨیا علی عمران سئیں کولوں، یقیناً تہاکوں ٻہوں چنڳا لڳا ہوسی۔ ویلھا نکڑے جیہے بریک the ہے، تہاݙے کولوں وتھ منگدے ہیں، تہاݙی خدمت وچ ول تھیندے حاضر۔ جی سڄݨو، بریک مکیوے کوں اپڑی اے اور اساں تہاݙی خدمت دے وچ ول حاضر تھی ڳئے سے۔ بریک کولوں پہلے تہاݙی فرمائش دا ہک خوبصورت جیہاں ڳاوݨا اساں تہاݙے ناویں کیتا، ایں سانگے کہ متاں تساں ناراض ٻیٹھے رہو۔ ایں واسطے اساں آکھیے کہ بھئی، اوں ڳاوݨے کوں تہاݙے ناویں کر ݙتا ونڄے، کیونکہ اڄوکے دور دے وچ تساں سڄݨ جیڑھے ویلے پروگرام دے اتے دید ٹکیندے ہو، کال ملیندے ہو، سنیہڑا پٹھیندے ہو، اور اوندے وچ اپݨی فرمائش جتھاں لکھدے ہو، تے 80% لوکاں دی فرمائش کم از کم اڄ دے دور دے وچ ایں ڳاوݨے دی ہوندی پئی رہندی ہے۔ اور بڑی چس آئی ہے کہ تساں پروگرام دا مڈھ وی ایں ڳاوݨے دے نال لالا جی ٻدھے۔ اچھا لالا جی، نویں نکور سڄݨ ہر ݙیہاڑے ݙیہدن، نویں نکور لوگ، مطلب نیٹ دا زمانہ ہے، جیویں الیکٹرانک میڈیا دا زمانہ ہے۔ اڄ کل دا فنکار جیڑھا ہے نا سئیں، او ہر حوالے نال ہر رنگ دے وچ ڈھلیا پئے۔ جی ہاں، بالکل۔ اڄ ساݙے دوست سڄݨ جیڑھے پروگرام ݙیہدے ٻیٹھن، انہاں کوں وی تہاݙے موسیقی دے ٹور دے حوالے دے نال، پندھ دے حوالے دے نال کیویں شوق لڳا، کتنے عرصے کولوں موسیقی کریندے آندے ہو؟ جی۔ پریتی حال حویلا ایویں ٹور چھوڑو۔ جی، بسم اللہ۔ اچھا، اس نال ݙسݨ نال ایہو سی مغلانی بھائی، بھئی تساں میری عمر پچھݨا چاہندے ہو تاں ڈائریکٹ پچھ گھنو۔ نہ، نہ۔ یا تجربہ پچھݨا ہے تاں او میں تجربہ ݙس ݙیندا۔ چلو، موسیقی دا شوق کیویں لڳا؟ اچھا، تہانوں میں اڄ ہک منڈھ کولوں ݙس ݙیو۔ جی، میں ݙسدا جی۔ میݙے ہک ٹیچر ہن جیڑھا، مطلب، اے سمجھا بھئی مینوں سنگر ہووݨا چاہیدا ہے، ورنہ میں چوتھی پنجویں پڑھدا ہم، صحیح ہے۔ بزم ادب وچ ڳاندا ہوندا ہم۔ انہاں مینوں مشورہ ݙتا بھئی توں سنگر بݨ سڳدیں، اچھا سنگر بݨ سڳدیں۔ میݙی خوش قسمتی آئی کہ اس زمانے میں عیسیٰ خیل رہندا ہم۔ واہ۔ اور میݙے والد صاحب پروفیسر منور علی ملک صاحب دیاں سٹنگز ہن، عطا اللہ عیسیٰ خیلوی دے لالے دے نال۔ جی ہاں۔ بس انہاں نوں ݙیکھ کے، انہاں کول سکھ کے تے اتھے پہنچ ٻیٹھے۔ مطلب پہلے پہلے استاد وی لالا ہے تہاݙا؟ جی، میرے، او ساری دنیا دے استاد ہن، ویسے میرے استاد، میرے تے چونکہ چاچو وی ہن تے استاد وی ہن۔ مطلب اوں وسبے دے وچ، اوں علاقے دے وچ، اوں شہر دے وچ تساں چھوٹے وݙے تھئے ہو، پلے ہو۔ جی، بالکل، عیسیٰ خیل پلے ہاں جی۔ انہاں دی شفقت منڈھ کولوں ہمیشہ، مطلب ہمیشہ، ہمیشہ رہ ڳئی۔ ہمیشہ رہی۔ ماشاءاللہ، سلامت رہو۔ ایں ویلے کیا پیش کریسو اپݨے سڄݨ؟ میں وت ہک نواں ڳاݨا، نواں تاں نہ آکھ سڳدے، بہرحال شاید وسیوں دے لوکاں واسطے نواں ہوسی۔ کمال ہے۔ پیدا کیتوئی ربا درداں کیتے، اتے آپ غفار سݙاویں۔ توں آپ تاں کول عرشاں تے ٻلہاویں، ساݙے بݨے ہوئے سڄݨ وی جاویں۔ کدی نکھڑ ونڄے تیݙا مدنی ماہی، تاں توں نکھڑݨ دے مل پاویں۔ توں آپ تاں راہویں آزاد غماں توں، ذمے درد فرید دے لاویں۔ رتا رنگ وے رضائیاں دا، ربا میݙی جا ہووے ہا، پتہ لڳے ہا جدائیاں۔ تیں کیوں لکھیاں جدائیاں تقدیراں دے نال، وے ربا تیں کیوں لکھیاں، وے ربا تیں کیوں لکھیاں جدائیاں تقدیراں دے نال۔ او دل ساݙا نئیں ملدا انہاں تصویراں دے نال، وے ربا تیں کیوں لکھیاں جدائیاں تقدیراں دے نال، وے ربا تیں کیوں لکھیاں، وے ربا تیں کیوں لکھیاں جدائیاں تقدیراں دے نال۔ او دل ساݙا نئیں ملدا انہاں تصویراں دے نال، وے ربا تیں کیوں لکھیاں، کیوں لکھیاں۔ وے تیݙے جگراں توں ساڑ سٹیے، او میݙا رنگ روپ اجاڑ سٹیے۔ وے تیݙے جگراں توں ساڑ سٹیے، او میݙا رنگ روپ اجاڑ سٹیے، او میݙا رنگ روپ اجاڑ سٹیے۔ سرہاݨے جھپ جھپ کے سمݨا پوندے، سرہاݨے جھپ جھپ کے سمݨا پوندے، غمی ویلے نیراں دے نال۔ او دل ساݙا نئیں ملدا انہاں تصویراں دے نال، وے ربا تیں کیوں لکھیاں۔ وے نت میݙے لیکھاں نال جھیڑے، میں مونجھ کملی دے زور کیڑھے۔ وے نت میݙے لیکھاں نال جھیڑے، میں مونجھ کملی دے زور کیڑھے، میں مونجھ کملی دے زور کیڑھے۔ لکیراں میݙے ہتھ دیاں نہ ملیاں، وے تیݙیاں لکیراں دے نال۔ لکیراں میݙے ہتھ دیاں نہ ملیاں، وے تیݙیاں لکیراں دے نال۔ او دل ساݙا نئیں ملدا انہاں تصویراں دے نال، وے ربا تیں کیوں لکھیاں۔ توں میݙا اکرم نیازی جیویں، نہ شالا ہک پل توں مونجھا تھیویں۔ توں میݙا اکرم نیازی جیویں، نہ شالا ہک پل توں مونجھا تھیویں، نہ شالا ہک پل توں مونجھا تھیویں۔ وے دل میݙا بھن کے ٹر ڳیا ہے ہجر زنجیراں دے نال۔ وے دل میݙا بھن کے ٹر ڳیا ہے ہجر زنجیراں دے نال۔ او دل ساݙا نئیں ملدا انہاں تصویراں دے نال۔ وے ربا تیں کیوں لکھیاں، کیوں لکھیاں، ربا تیں کیوں لکھیاں جدائیاں تصویراں دے نال۔ او دل ساݙا نئیں ملدا انہاں تصویراں دے نال۔ وے ربا تیں کیوں لکھیاں۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ سڄݨو، سݨدے پئے ہاسے سوہݨا جیہا ڳاوݨا۔ مونجھ دا ذکر ایں ڳاوݨے دے وچ ہئی۔ تے ہک سوہݨا جیہا ݙوہڑا یاد آندا پئے کہ تیݙی مونجھ دا ماہ رمضان لڳے، تیݙی مونجھ دا ماہ رمضان لڳے، ساݙی سوچ، ساݙی سک اعتکاف وچ ٻہہ ڳئی اے۔ تے اکھ تھئی مصروف تراویح وچ، ہنج سجدے دے وچ ڈھہہ ڳئی اے۔ دل حرص ہوس توں پاک جو تھئی، بکھ لہندی لہندی لہہ ڳئی اے۔ جیڑھی روح کوں آصف روزے ہن، اوہا عید نماز توں رہ ڳئی اے۔ اور عید دی ڳالھ آئی اے کہ چن عید دا ݙیکھ کے چن میݙے، ایہو میݙے نال اقرار کیتے، ہئی مدت مدید دی سک دل وچ، ایں عید دے خاص ݙینہوار کیتے۔ تے کل خوشیاں دے آ میل تھیسن، پئے یار سݙیسن یار کیتے۔ ہمراز فجر جڑ بݨ آساں، ہک تیں سرکار دے پیار کیتے۔ سڄݨو، اڄ دی محفل دے وچ جیڑھے سڄݨ سنیہڑے پٹھیندے ٻیٹھن، کیونکہ اڄ اساں کالاں بالکل نسے گھندے پئے اور مہینے دے وچ ہک ادھ ایجھا پروگرام کریندے رہندے ہیں جیندے وچ تساں سڄݨ جیڑھے کالاں کریندے ہو، آف لائن کالاں، پروڈیوسر صاحب جیڑھے لکھدے رہ ویندن، اساں پروگرام لائیو دے اوں ٹائم نسے پیش کر سڳدے۔ تے ہک ݙیہاڑا ایجھا وی اساں جوڑ گھندے ہیں کہ بھئی اساں کال نہیں گھنݨی، اڄ سنبھال کریسوں تھال اچ وال تے سڄݨیں دی سنبھال۔ انہیں سڄݨیں دی سنبھال جیڑھے کریندن ساکوں کال، لیکن انہاں دی ساݙی سڄے سڄے رنگ دے وچ نہیں تھی سڳدی ڳالھ۔ تے ول اساں مہینے چ ہک ݙیہاڑا ایجھا کریندے ہیں، اوں ݙیہاڑے چ کال بالکل نسے گھندے اور سڄݨیں دی سنبھال کریندے۔ ملک وقاص سئیں ملتان توں پروگرام کوں پسند کریندن۔ زرینہ بی بی، شازیہ بی بی خانیوال توں پروگرام دا حصہ بݨین۔ ملک محمد زمان سئیں لاہور توں محفل کوں پسند کریندن۔ اور محمد ذیشان سئیں کوئٹہ توں پروگرام دا حصہ بݨین۔ محمد سلمان سئیں میانوالی توں ہن اور ریاض احمد سئیں ہن جھنگ توں، پروگرام کوں پسند کریندن۔ جناب سلیم سپرا صاحب ہن، ڈیرہ غازی خان توں ہن۔ ملک ساجد مکول سئیں ہن راجن پور توں۔ عطا محمد چنڑ سئیں، ابوبکر چنڑ سئیں، محمد اویس چنڑ، وحی جان محمد نور پور نرنگا بہاولپور توں پروگرام کوں پسند کریندن۔ اور عنایت اللہ سئیں ڈیرہ اسماعیل خان توں ہن، کلیم اللہ خان رحیم یار خان توں پروگرام کوں پسند کریندن۔ عمران احمد سئیں صادق آباد توں ہن، آہدن سئیں ٻال ٻلوڑے، ڳڑ دے روڑے، پورے ٹٻر دے نال ٻہہ کے محفل دی چس چیندے ٻیٹھے ہیں۔ لالے علی عمران سئیں جیڑھے گیت پیش کیتن، نہال تھی ڳئے ہیں۔ سڄݨو نہال، محفل جاری ہے، ساݙی ایویں نکڑے جیہے بریک تے تیاری ہے، تہاݙی خدمت وچ ول تھیندے حاضر۔ جی سڄݨو، بریک مکیوے کوں اپڑی ہے، تہاݙی خدمت وچ ول حاضر تھی ڳئے سے۔ ہک ٻالیں واسطے نکڑا جیہاں رنگ پیش کر کے، اڄ دی محفل دے میزبان فنکار جناب علی عمران سئیں کولوں سݨدے ہیں سوہݨا جیہاں ڳاوݨا، لیکن ٻالیں کوں تھوڑا جیہاں نہال کر چھوڑاں۔ ٻال ٻلوڑے، ڳڑ دے روڑے، دل تاں آہدے قصہ سݨا ݙیواں، لیکن فنکار ٻہوں وݙا مہان فنکار ہے اور انہاں دی محفل کوں تساں ٹک ٹکا کے سݨدے ٻیٹھے ہو، چس چیندے ٻیٹھے ہو۔ قصے دا ایویں نکڑا جیہاں منڈھ ٻدھ چھوڑاں۔ اور منڈھ کجھ ایں ٻدھاں کہ کویلی سم پئی سیج تے، تے 9 مݨ کجلا پا، تے مݨ مݨ ملیا مساڳ دا، تے 5 مݨ سرخی لا، 13 مݨیں دیاں والیاں کنیں دے وچ پا، جوبن دی کوئی دھر دھر نہ ہس، نہ کہیں دی واہ، جاں آندا اٹھ کوں ݙیکھ کے کویلی ݙتا دڑکا۔ وے ہٹ ونڄ مویا راہ کنوں، پیریں ہیٹھ نہ آ، ݙیکھیں متاں ماریا ونڄیں، اپݨی جان بچا۔ ساوے گھاہ ماہیا، سامݨے ٻیٹھے رہو، ساݙے ادب دی جاہ ماہیا۔ آؤ، سوہݨا جیہاں ٻیا ہک سریلا رنگ سݨو۔ ادا میݙے والد صاحب پروفیسر مراری ملک دا گانا اور نواں گانا۔ ہتھ رکھ کے قرآن تے آکھیا ہا، نئیں نبھدی تیں بن لحظہ۔ او لاوارث سمجھ کے اڄ میکوں کیتئی گھر دا بند دروازہ۔ توں جشن منا میݙی نبھ ویسی، رکھ دل دے وچ اندازہ۔ او تیݙا فرض جے ہئی میں پڑھ چھوڑیا اے، خود اپݨا آپ جنازہ۔ نصیباں دی ہے ڳل ساری، سڄݨ تیں تے گلہ کوئی نئیں۔ نصیباں دی ہے ڳل ساری، سڄݨ تیں تے گلہ کوئی نئیں۔ مقدر میݙا دشمن ہے، سڄݨ تیݙی خطا کوئی نئیں، سڄݨ تیݙی خطا کوئی نئیں۔ فرشتے کروڑاں۔ میں تیݙا شہر چھوڑ آیاں تے سب رشتے تروڑ آیاں۔ قبر پردیس وچ بݨسوں، ودیس توں زیادہ کوئی نہیں۔ قبر پردیس وچ بݨسوں، ودیس توں زیادہ کوئی نہیں۔ سڄݨ تے گلہ کوئی نہیں۔ عارف بھائی، شعر سݨنا ہے۔ رہائی دی مبارک ݙے کے شرمندہ نہ کر میکوں۔ رہائی دی مبارک ݙے کے شرمندہ نہ کر میکوں۔ رہائی تاں ملی میکوں جو ہݨ باقی سزا کوئی نہیں۔ رہائی تاں ملی میکوں جو ہݨ باقی سزا کوئی نہیں۔ سڄݨ تے گلہ کوئی نہیں۔ منور لوک آہدے ہن، بھلا زندگی اندھاری ہن۔ منور لوک آہدے ہن، بھلا زندگی اندھاری۔ جیویں اے میں تے گزری ہے، اے دنیا کوں پتہ کوئی نہیں۔ جیویں اے میں تے گزری ہے، اے دنیا کوں پتہ کوئی نہیں۔ سڄݨ تے گلہ کوئی نہیں۔ نصیباں دی ہے ڳل ساری، سڄݨ تے خطا کوئی نہیں۔ سڄݨ تے خطا کوئی نہیں۔ سڄݨ تے خطا کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ سڄݨو، سݨدے پئے ہاسے سوہݨا جیہاں رنگ، اور اے لکھیا ہویا ہے لالے علی عمران سئیں دے والد محترم، ساݙے چاچا حضور منور علی ملک صاحب دا، اور میݙا دل آہدا پئے کہ ایں موقع دے اتے کتاب دی گھنڈ کھلائی اساں کر چھوڑیوں۔ سڄݨو، کتاب دا ناں ہے درد کا سفیر اور لکھاری ہن منور علی ملک صاحب۔ اور اے پوری دی پوری کتاب ٹی وی دی سکرین دے اتے تہاکوں بالکل پوری سکرین دے اتے صرف کتاب ہی نظر آسی۔ ساݙے بزرگ جناب منور علی ملک صاحب، جنہاں دا تعلق داؤد خیل ضلع میانوالی دے نال ہے، اردو اور سرائیکی شاعری اور اردو تے انگریزی دے وچ طنز و مزاح، کالم نگاری دے شہنشاہ ہن۔ جناب منور علی ملک صاحب دی کتاب درد کا سفیر، ایسی مبارکاں تھیون۔ بسم اللہ۔ اساں پوری دنیا دے وچ گھنڈ کھلائی کر چھوڑی ہے۔ بسم اللہ۔ کیویں جنج کچاوے پاؤں، گجاں کیوں پرناؤں، ادھڑ ڳئن رنگیل پڑوٹیاں، نہ ٻاٹݨ وچ کچور، خوشبو تھی ڳئی دور۔ اتے دوروں چور کٹھے تھی آ ڳئے، ݙیہدے سارا لوک چوری تھین پھٹوک۔ ہک شعر یاد آندا پئے شاکر شجاع آبادی دا کہ سڄݨ توں ڄاݨدا تاں ہئیں، ہجر وچ کیا حشر تھیندے۔ سڄݨ توں ڄاݨدا تاں ہئیں، ہجر وچ کیا حشر تھیندے۔ جدائی ڄاݨ کے نہ ݙے، جدائی مار ݙیندی ہے۔ سڄݨو، اول مہمان فنکار لالہ علی عمران سئیں دی محفل جاری ہے۔ ویلھا ایویں نکڑے جیہے بریک the وی تھی ہے، اور ایویں ہک ادھ سیاݨے دی مثال وی سٹ کے ڄلاں پروگرام وچ۔ سیاݨے سچ ڳالھ کیتی ہے کہ امبیں دی بکھ اٻاسیاں گھنݨ نال نئیں لاہندی۔ مطلب ہے انسان کوں ایندا مقصد اے ہے کہ محنت کرݨ دے نال ہی مقصد ملدے۔ اور شاکر شجاع آبادی صاحب کیا خوبصورت آکھیے کہ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ مریض عشق خود کوں کر دوا دل دی سمجھ دلبر، مرض ڄاݨے دوا ڄاݨے شفا ڄاݨے خدا ڄاݨے۔ اور جے مر کے زندگی چاہندیں فقیری ٹوٹکا سݨ گھن، وفا دے وچ فنا تھی ونڄ، بقا ڄاݨے خدا ڄاݨے۔ اے پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں ویندی، دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے خدا ڄاݨے۔ ویلھا نکڑے جیہے بریک the ہے، تہاݙی خدمت وچ ول تھیندے حاضر۔ جی سڄݨو، بریک مکیوے کوں اپڑی ہے اور اساں تہاݙی خدمت دے وچ ول حاضر تھی ڳئے سے۔ اڄ دی محفل دے سارے میزبان فنکار لالے عطاء اللہ عیسیٰ خیلوی سئیں دے سینئر شاگرد محترم، بھتریجے وی آکھ سڳدے ہیں۔ انہاں دی محبت، انہاں دی شفقت ہمیشہ لالے علی عمران دے نال رہ ڳئی ہے اور اللہ کرے نت اے محبت تے شفقت دا سایہ ہمیشہ انہاں دے ساݙے اتے، سرائیکی لوکیں دے اتے اور لالے علی عمران دے اتے، سب دے اتے قائم دائم راہوے۔ اور اللہ تعالیٰ لالے عطاء اللہ عیسیٰ خیلوی کوں ہمیشہ اپݨی حفظ و امان وچ رکھے، سکھی سلامت رکھے۔ اچھا سئیں، لالے نال ہݨ وچوں ملاقات تھئی ہے تہاݙی؟ جی، جی۔ کیویں ہے طبیعت؟ ٹھیک ہے، ماشاءاللہ۔ الحمدللہ، بالکل ٹھیک ہے۔ اچھا، اے وچوں اے سوشل میڈیا دے اتے واہ ویلے لوکاں کوں کیا ہے پتہ نہیں۔ اصل مولا علی علیہ السلام دا ایک فرمان ہے کہ او انسان منافق ہے جس دا دشمن کوئی نہیں۔ صحیح ہے، بالکل ایویں ڳالھ ہے، اے سچ ہے، بالکل۔ تے دشمن انہاں دے وی ہن جیڑھے اے خبراں لیکن اے کتھائیں ساکوں کہ ایویں تھیندے کہ بھئی اے کوئی سرائیکی لوکاں دے نال وی زیادتی تھیندی پئی ہے۔ جی ہاں، پنجاب وچ تھیندی ہے۔ ٹھیک ہے نا سر؟ بالکل تھیندی ہے۔ شاکر شجاع آبادی دی پوسٹ وی، اوندی فوتگی دی پوسٹ لا ݙیندن۔ جی ہاں۔ ایویں نا سر؟ جی ہاں۔ ایویں مختلف ٻئے ٻہوں سارے ایسے لوگ ہن جیڑھے ماشاءاللہ اڄ تک زندہ حیات ہن، سلامت ہن۔ بالکل، بالکل۔ لیکن ایویں خواہ مخواہ دے وچ۔ ارے بھائی، سیاستدان اتھے نہیں مردا۔ فنکار کیوں مر ویندے؟ حالانکہ فنکار تاں مردا ہی نہیں۔ جیں کوں مرݨا چاہیدا، او نہیں مردے۔ ایویں ہے نا سر؟ جیں کوں ہک ہک رات چار چار ہارٹ اٹیک آ ویندے، او نہیں مردے۔ آرٹسٹ مر ویندے۔ آرٹسٹ، او کوڑ تے مار ݙتا ویندے۔ جی ہاں۔ کوڑ دے اتے مار ݙتا ویندے۔ اس سرائیکی بیلٹ دا استحصال کیتا ویندے۔ ویسے ہک ڳالھ کروں؟ جی۔ بڑی کم دی ڳالھ کرݨ والا کہ ایں ٹائم اساں کوں ویسے اے ڳالھ کریندے لڳدا عجیب ہے کہ سرائیکی بیلٹ دا استحصال تھیندا پئے۔ جی۔ ساݙا وزیر اعظم پاکستان جناب عمران خان سرائیکی دے۔ سرائیکی بیلٹ نال تعلق ہے انہاں دا۔ صحیح۔ جناب وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار صاحب دا تعلق وی ایں دھرتی دے نال ہے۔ صحیح۔ وزیر خارجہ پاکستان جناب شاہ محمود قریشی صاحب دا تعلق وی ملتان دی دھرتی دے نال۔ اچھا، شاہ محمود قریشی صاحب ملتان دے؟ ملتان دے۔ مینوں اڄ پتہ لڳا جی۔ مینوں اڄ پتہ لڳا۔ اور اوندے نال نال تہاݙیاں جتنا مین وزارتاں ہن، نیشنل اسمبلی دی وزارت ہووے، جی، یا صوبائی وزارتاں ݙیکھو، کوئی ایسا سرائیکی بیلٹ the area کونی جیندے وچ صوبائی یا قومی وفاقی وزیر نہ ہوون۔ صحیح۔ تے اتنا کجھ ہووݨ دے باوجود چیف جسٹس آف پاکستان، جی، جی۔ کھوسہ صاحب۔ کھوسہ صاحب۔ سرائیکی۔ وزیر اعظم پاکستان، وزیر اعلیٰ پاکستان، مطلب، وزیر اعلیٰ پنجاب، وزیر اعظم پاکستان، چیف جسٹس آف پاکستان، جیڑھے مین عہدے ہن سارے ایں بیلٹ دے لوگ ہن۔ صحیح۔ بھلا ساکوں اے ڳالھ کریندے عجیب نہیں لڳدا؟ نہیں، نہیں، نہیں لڳدا۔ میں تہانوں ݙسدا نا، انقلاب یکدم نہیں آندا ہوندا۔ انقلاب کوئی سوئچ نہیں ہوندا کہ تساں آن کرو تے انقلاب آ ونڄے۔ ٹھیک۔ لوکاں دی ذہنیت چینج کردا ہویا، سسٹم نوں چینج کردا ہویا، بڑا ٹائم لڳدا ہے۔ نہیں سر، ایں نہیں ہوندا۔ لالا علی عمران، ڳالھ بڑی کم دی چل پئی ہے۔ ایکس پریزیڈنٹ رہ ڳئے محترم فاروق خان لغاری مرحوم۔ اچھا، او وی اتھاؤں دے نال انہاں دا تعلق ہا۔ میر ملک شیر مزاری صاحب وزیر اعظم، نگران وزیر اعظم پاکستان رہ ڳئے۔ جی، جی۔ اور ایں ٹائم انہاں دا پوترا ڈپٹی سپیکر پنجاب اسمبلی ہے، دوست محمد مزاری صاحب۔ جی، جی، میں ڄاݨدا۔ اچھا، ایں توں پہلے گرچانی صاحب ڈپٹی سپیکر پنجاب اسمبلی رہ ڳئے۔ تے تساں یوسف رضا گیلانی دا ناں کیوں نہ چاندے؟ سدھا ملتان توں ہو نا۔ یوسف رضا گیلانی، لیکن اے اڳلا، اڳلا، اڳلا۔ یوسف رضا گیلانی صاحب نے ہی آ کے کم از کم اتنا سرائیکی لوکیں دے اتے اوندا احسان ہے کہ او اسمبلی دے وچ آ کے صوبے دی ڳالھ کوں ٹور پا سر، ہک بندہ وزیر اعظم رہے، کتنا عرصہ وزیر اعظم، chief executive of the country ہوندے، خدا توں ݙرو، اس دا ہک آرڈر پاس تھیوݨا ہئی تے صوبہ بݨ ونڄے۔ تے اللہ کرے ہݨ وت وزیر اعظم، اللہ کرے کوئی آرڈر پاس تھی نہیں، جیڑھے تہاݙے ملتان والے نہیں بݨایا، اتنے عرصہ رہ کے تے سارے میانوالی والے تاں 8 مہینے تھئے۔ لالا جی، اللہ کرے اے کریڈٹ جیڑھا نا میانوالی تے وزیر اعظم دا لڳا ونڄے۔ آمین، آمین۔ اور ایں ویلے مطلب ساکوں لوڑ ہے، ساݙے لوکاں کوں ضرورت ہے۔ بالکل ضرورت ہے، ساݙی ضرورت بݨدی ہے۔ اساں پنجابی نہ، اساں پشتون نہ، اساں سرائیکی ہاں، ساݙی اپݨی پہچاݨ ہے۔ اپݨی پہچاݨ ہے ساݙی۔ اور ساݙی او دھرتی ہے لالا علی عمران کہ جتھاں ایں ویلے تساں ملتان ٻیٹھے ہو۔ جس عمران خان پیدا کیتا ہے، جس عطاء اللہ عیسیٰ خیلوی پیدا کیتا ہے۔ اساں اس دھرتی دے وارث ہاں، اس دھرتی دے وارث ہاں۔ وݙی ڳالھ ہے کہ ملتان اساں ایں ویلے موجود ہیسے، ملتان ٻیٹھے ہیں، تاریخ دانیں کوں ملتان دی تاریخ دا پتہ کوئی نہیں۔ بالکل صحیح ڳالھ ہے۔ اور تقریباً 5000 سال پہلے آہدن، اور جݙاں دا ایں شہر دی تاریخ ہے، اݙاہیں دی ایں زبان دی تاریخ ہے۔ بالکل۔ ایویں ہے نا سر؟ بالکل، بالکل۔ اے ٻئی ڳالھ ہے کہ جھنگ دے علاقے جھنگوچی سݙیا ویندا، ابھے دے علاقے دے وچ ابھیچڑ آکھیا ویندا ہا، ملتان کوں ملتانی آکھیا ویندا، بہاولپور دے علاقے دے وچ ایہا زبان ٻولی ویندی ہے، ریاستی آکھیا ویندا، راجن پور دے علاقے دے لموچڑ کوں آکھیا ویندا۔ اے تے 60 دے بعد جیڑھا نا سی، ہک لفظ سرائیکی ݙتا ڳئے۔ اور اوندے بعد سب توں وݙا احسان لالے عطاء اللہ عیسیٰ خیلوی دا ہے۔ لالے عطاء اللہ عیسیٰ خیلوی کولوں ہی اساں مڈھ ٻدھا ہا بریک they بعد آ کے۔ تے میرا خیال ہے، جتھاں لالے عطاء اللہ عیسیٰ خیلوی دی ہی ڳالھ آ ڳئی ہے، تے ہݨ جیڑھا گیت اساں سݨ، میرا خیال ہے لالے دے ناں، انہیں کوں ڈیڈیکیٹ کر ݙتا ونڄے۔ تیݙا ذکر دیوانہ کرے، رند تاں رند میخانہ کرے۔ اللہ کریم میرے چاچا عطاء اللہ عیسیٰ خیلوی نوں ٻہوں لمبی زندگی ݙیوے اور ہمیشہ سلامت رہن۔ اے گانا نوں ڈیڈیکیٹ کر کے انہاں توں معذرت نال وی کہ انہاں جیہا اچھا تاں کوئی ڳا نہیں سڳدا نا۔ تیݙا ذکر دیوانہ کرے، رند تاں رند میخانہ کرے۔ او پلا اڄ پیار دا پیالہ، ساقی ریس زمانہ کرے۔ نکی جئی ڳل توں رسدیں، ڈھولا تیݙی کمال اے، نکی جئی ڳل توں رسدیں۔ ݙیکھاں ناراض نہ تھی، ݙیکھاں ناراض نہ تھی، میݙی ٻہوں مجال اے، نکی جئی ڳل توں رسدیں۔ ڈھولا تیݙی کمال اے، نکی جئی ڳل توں رسدیں۔ جندڑی جیوی قصور کیا کیتم، ݙسݨا پوسی ضرور کیا کیتم۔ اے خطا ہے جو پیار کر ٻیٹھاں، ٻیا کیݙا میں حضور کیا کیتم۔ ساری گزری کوں خواب سمجھے می، تیکوں ایجھا نواب سمجھے می۔ ڄاݨے بھانویں نہ ڄاݨے کملے کوں، پیار تیݙا ثواب سمجھے می۔ نکی جئی ڳل توں رسدیں، ڈھولا تیݙی کمال اے، نکی جئی ڳل توں رسدیں۔ میݙا عشق وی توں، میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا سڄݨ وی توں، جند جان وی توں، میݙا دین وی توں، ایمان وی توں، میݙا قبلہ کعبہ، مسجد منبر، مصحف اتے قرآن وی توں، میݙے فرض فریضے، حج زکوٰۃاں صوم صلوٰۃ اذان وی توں، میݙا ملک ملیر تے مارو تھلڑا، روہی چولستان وی توں، میݙا جگر وی توں، میݙا فکر وی توں، میݙا ذوق وی توں، وجدان وی توں۔ او میݙا بھرم وی توں، میݙا بھرم وی توں، میݙی شرم وی توں، میݙی شان وی توں۔ مٹی دی ڳل تے وسدیں، ڈھولا تیݙی کمال اے، مٹی دی ڳل تے وسدیں۔ ݙیکھاں ناراض نہ تھی، ݙیکھاں ناراض نہ تھی، میݙی ٻہوں مجال اے، مٹی دی ڳل تے وسدیں، ڈھولا تیݙی کمال اے، مٹی دی ڳل تے وسدیں۔ مٹی دی ڳل تے وسدیں۔ واہ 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 تے واہ واہ۔ سڄݨو، نکڑے جیہے بریک تے ڄلدے پئے ہیں، تہاݙی خدمت اچ ول تھیندے حاضر۔ جی۔ جی سڄݨو، بریک مکیوے کوں اپڑی اے اور اساں تہاݙی خدمت دے وچ ول حاضر تھی ڳئے سے۔ بریک کولوں پہلے تہاݙی فرمائش دا ہک خوبصورت جیہاں ڳاوݨا اساں تہاݙے ناویں کیتا، ایں سانگے کہ متاں تساں ناراض ٻیٹھے رہو۔ ایں واسطے اساں آکھیے کہ بھئی، اوں ڳاوݨے کوں تہاݙے ناویں کر ݙتا ونڄے، کیونکہ اڄوکے دور دے وچ تساں سڄݨ جیڑھے ویلے پروگرام دے اتے دید ٹکیندے ہو، کال ملیندے ہو، سنیہڑا پٹھیندے ہو اور اوندے وچ اپݨی فرمائش جتھاں لکھدے ہو، تے 80% لوکاں دی فرمائش کم از کم اڄ دے دور دے وچ ایں ڳاوݨے دی ہوندی پئی رہندی ہے۔ اور بڑی چس آئی ہے کہ تساں پروگرام دا منڈھ وی ایں ڳاوݨے دے نال لالا جی ٻدھے۔ اچھا لالا جی، نویں نکور سڄݨ ہر ݙیہاڑے ݙیہدن، جی۔ نویں نکور لوگ، جی۔ مطلب نیٹ دا زمانہ ہے، جیویں، جی ہاں۔ الیکٹرانک میڈیا دا زمانہ ہے۔ اڄ کل دا فنکار جیڑھا ہے نا سی، او ہر حوالے نال، ہر رنگ دے وچ ڈھلیا پئے۔ جی ہاں، بالکل۔ اڄ ساݙے دوست سڄݨ جیڑھے پروگرام ݙیہدے ٻیٹھن، انہاں کوں وی تہاݙے موسیقی دے ٹور دے حوالے دے نال، پندھ دے حوالے دے نال کیویں شوق لڳا، کتنے عرصے کولوں موسیقی کریندے آندے ہو؟ جی۔ پریتی حال حویلا ایویں ٹور چھوڑو۔ جی، بسم اللہ۔ اچھا، اس نال ݙسݨ نال ایہو سی، مغلانی بھائی، بھئی تساں میری عمر پچھݨا چاہندے ہو تاں ڈائریکٹ پچھ گھنو۔ نہ، نہ۔ یا تجربہ پچھݨا ہے تاں او میں تجربہ ݙس ݙیندا۔ چلو، موسیقی دا شوق کیویں لڳا؟ اچھا، تہانوں میں اڄ ہک منڈھ کولوں ݙس ݙیو۔ جی، میں ݙسدا جی۔ میݙے ہک ٹیچر ہن جیڑھا، مطلب، اے سمجھایا بھئی مینوں سنگر ہووݨا چاہیدا ہے، ورنہ میں چوتھی پنجویں پڑھدا ہم، صحیح ہے۔ بزم ادب وچ ڳاندا ہوندا ہم۔ انہاں مینوں مشورہ ݙتا بھئی توں سنگر بݨ سڳدیں، اچھا سنگر بݨ سڳدیں۔ میری خوش قسمتی آئی کہ اس زمانے میں عیسیٰ کھیلوی رہندا ہم۔ واہ۔ اور میرے والد صاحب پروفیسر مولا علی ملک صاحب دیاں سٹنگز ہن، عطاء اللہ عیسیٰ کھیلوی دے لالے دے نال۔ جی ہاں۔ بس انہاں نوں ݙیکھ کے، انہاں کول سکھ کے تے اتھے پہنچ ٻیٹھے۔ مطلب پہلے پہلے استاد وی لالا ہے تہاݙا؟ جی، میرے، او ساری دنیا دے استاد ہن، ویسے میرے استاد، میرے تے چونکہ چاچو وی ہن تے استاد وی ہن۔ مطلب اوں وسبے دے وچ، اوں علاقے دے وچ، اوں شہر دے وچ تساں چھوٹے وݙے تھئے ہو، پلے ہو۔ جی، بالکل، عیسیٰ خیل پلے ہاں جی۔ انہاں دی شفقت منڈھ کولوں ہمیشہ، ہمیشہ، ہمیشہ رہ ڳئی ہے۔ ہمیشہ رہی۔ ماشاءاللہ، سلامت رہو۔ ایں ویلے کیا پیش کریسو اپݨے سڄݨ؟ میں وت ہک نواں ڳاݨا، نواں تاں نہ آکھ سڳدے، بہرحال شاید وسوں دے لوکاں واسطے نواں ہوسی۔ کمال ہے۔ پیدا کیتوئی ربا درداں کیتے، اتے آپ غفار سݙاویں۔ توں آپ تاں کول عرشاں تے ٻلہاویں، ساݙے بݨے ہوئے سڄݨ ونڄاویں۔ کݙی نکھڑ ونڄے تیݙا مدنی ماہی، تاں توں نکھڑݨ دے مل پاویں۔ کیتا رنگ وے رضائیاں دا۔ ربا میݙی جا ہووے ہا، پتہ لڳے ہا جدائیاں دا۔ وے ربا تیں کیوں لکھیاں جدائیاں تقدیراں دے نال؟ وے ربا تیں کیوں لکھیاں، وے ربا تیں کیوں لکھیاں جدائیاں تقدیراں دے نال؟ او دل ساݙا نہیں ملدا انہاں تصویراں دے نال۔ وے ربا تیں کیوں لکھیاں جدائیاں تقدیراں دے نال؟ وے ربا تیں کیوں لکھیاں، وے ربا تیں کیوں لکھیاں جدائیاں تقدیراں دے نال؟ او دل ساݙا نہیں ملدا انہاں تصویراں دے نال۔ وے ربا تیں کیوں لکھیاں، کیوں لکھیاں؟ وے تیݙے جگراتاں ساڑ سٹیے، او میݙا رنگ روپ اجاڑ سٹیے۔ وے تیݙے جگراتاں ساڑ سٹیے، او میݙا رنگ روپ اجاڑ سٹیے، او میݙا رنگ روپ اجاڑ سٹیے۔ سرہاݨے جھپ جھپ کے سمݨا پوندے، سرہاݨے جھپ جھپ کے سمݨا پوندے، دھمی ویلے نیراں دے نال۔ او دل ساݙا نہیں ملدا انہاں تصویراں دے نال۔ وے ربا تیں کیوں لکھیاں؟ وے نت میݙے لیکھاں نال جھیڑے، میں مونجھ کملی دے زور کیڑھے۔ وے نت میݙے لیکھاں نال جھیڑے، میں مونجھ کملی دے زور کیڑھے، میں مونجھ کملی دے زور کیڑھے۔ لکیراں میݙے ہتھ دیاں نہ ملیاں، وے تیݙیاں لکیراں دے نال۔ لکیراں میݙے ہتھ دیاں نہ ملیاں، وے تیݙیاں لکیراں دے نال۔ او دل ساݙا نہیں ملدا انہاں تصویراں دے نال۔ وے ربا تیں کیوں لکھیاں؟ توں میݙا اکرم نیازی جیویں، نہ شالا ہک پل توں مونجھا تھیویں۔ توں میݙا اکرم نیازی جیویں، نہ شالا ہک پل توں مونجھا تھیویں، نہ شالا ہک پل توں مونجھا تھیویں۔ وے دل میݙا بنھ کے ٹر ڳیا ہے ہجر زنجیراں دے نال۔ وے دل میݙا بنھ کے ٹر ڳیا ہے ہجر زنجیراں دے نال۔ او دل ساݙا نہیں ملدا انہاں تصویراں دے نال۔ وے ربا تیں کیوں لکھیاں، کیوں لکھیاں، ربا تیں کیوں لکھیاں جدائیاں تصویراں دے نال؟ او دل ساݙا نہیں ملدا انہاں تصویراں دے نال۔ وے ربا تیں کیوں لکھیاں؟ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ سڄݨو، سݨدے پئے ہاسے سوہݨا جیہاں ڳاوݨا۔ مونجھ دا ذکر ایں ڳاوݨے دے وچ ہئی۔ تے ہک سوہݨا جیہاں ݙوہڑا یاد آندا پئے کہ تیݙی مونجھ دا ماہ رمضان لڳے، تیݙی مونجھ دا ماہ رمضان لڳے، ساݙی سوچ، ساݙی سک اعتکاف وچ ٻہہ ڳئی اے۔ تے اکھ تھئی مصروف تراویح وچ، ہنجھ سجدے دے وچ ڈھہہ ڳئی اے۔ دل حرص ہوس توں پاک جو تھئی، بکھ لہندی لہندی لہہ ڳئی اے۔ جیڑھی روح کوں آصف روزے ہن، اوہا عید نماز توں رہ ڳئی اے۔ اور عید دی ڳالھ آئی اے کہ چن عید دا ݙیکھ کے چن میݙے، ایہو میݙے نال اقرار کیتے، ہئی مدت مدیر دی سک دل وچ، ایں عید دے خاص ݙیہاڑ کیتے تے کل خوشیاں دے آ میل تھیسن۔ پئے یار سݙیسن یار کیتے، ہمراز فجر جڑ بݨ آساں ہک تیں سرکار دے پیار کیتے۔ سڄݨو، اڄ دی محفل دے وچ جیڑھے سڄݨ سنیہڑے پٹھیندے ٻیٹھن، کیونکہ اڄ اساں کالاں بالکل نسے گھندے پئے اور مہینے دے وچ ہک ادھ ایجھا پروگرام کریندے رہندے ہیں جیندے وچ تساں سڄݨ جیڑھے کالاں کریندے ہو، آف لائن کالاں، پروڈیوسر صاحب جیڑھے لکھدے رہ ویندن، اساں پروگرام لائیو دے اوں ٹائم نسے پیش کر سڳدے۔ تے ہک ݙیہاڑا ایجھا وی اساں جوڑ گھندے ہیں کہ بھئی اساں کال نہیں گھنݨی، اڄ سنبھال کریسوں تھال اچ وال تے سڄݨیں دی سنبھال۔ انہیں سڄݨیں دی سنبھال جیڑھے کریندن ساکوں کال، لیکن انہیں دی ساݙی سڄے سڄے رنگ دے وچ نہیں تھی سڳدی ڳالھ۔ تے ول اساں مہینے چ ہک ݙیہاڑا ایجھا کریندے ہیں، اوں ݙیہاڑے چ کال بالکل نسے گھندے اور سڄݨیں دی سنبھال کریندے۔ ملک وقاص سئیں ملتان توں پروگرام کوں پسند کریندن۔ زرینہ بی بی، شازیہ بی بی خانیوال توں پروگرام دا حصہ بݨن۔ ملک محمد زمان سئیں لاہور توں محفل کوں پسند کریندن۔ اور محمد ذیشان سئیں کوئٹہ توں پروگرام دا حصہ بݨن۔ محمد سلمان سئیں میانوالی توں ہن اور ریاض احمد سئیں ہن جھنگ توں، پروگرام کوں پسند کریندن۔ جناب سلیم سپرا صاحب ہن، ڈیرہ غازی خان توں ہن۔ ملک ساجد مکول سئیں ہن راجن پور توں۔ عطا محمد چنڑ سئیں، ابوبکر چنڑ سئیں، محمد اویس چنڑ، وحی جان محمد نور پور نرنگا بہاولپور توں پروگرام کوں پسند کریندن۔ اور عنایت اللہ سئیں ڈیرہ اسماعیل خان توں ہن، کلیم اللہ خان رحیم یار خان توں پروگرام کوں پسند کریندن۔ عمران احمد سئیں صادق آباد توں ہن، آہدن سئیں ٻال ٻلوڑے، ڳڑ دے روڑے، پورے ٹٻر دے نال ٻہہ کے محفل دی چس چیندے ٻیٹھے ہیں۔ لالے علی عمران سئیں جیڑھے گیت پیش کیتن، نہال تھی ڳئے ہیں۔ سڄݨو، نہال محفل جاری ہے، ساݙی ایویں نکڑے جیہے بریک تے تیاری ہے، تہاݙی خدمت وچ ول تھیندے حاضر۔ جی سڄݨو، بریک مکیوے کوں اپڑی ہے، تہاݙی خدمت وچ ول حاضر تھی ڳئے سے۔ ہک ٻالیں واسطے نکڑا جیہاں ایویں رنگ پیش کر کے، اڄ دی محفل دے میزبان فنکار جناب علی عمران سئیں کولوں سݨدے ہیں سوہݨا جیہاں ڳاوݨا، لیکن ٻالیں کوں تھوڑا جیہاں ایویں نہال کر چھوڑاں۔ ٻال ٻلوڑے، ڳڑ دے روڑے، دل تاں آہدے قصہ سݨا ݙیواں، لیکن فنکار ٻہوں وݙا مہان فنکار ہے اور انہاں دی محفل کوں تساں ٹک ٹکا کے سݨدے ٻیٹھے ہو، چس چیندے ٻیٹھے ہو۔ قصے دا ایویں نکڑا جیہاں منڈھ ٻدھ چھوڑاں اور منڈھ کجھ ایں ٻدھاں کہ کویلی سم پئی سیج تے، تے 9 مݨ کجلا پا، تے مݨ مݨ ملیا مساڳ دا، تے 5 مݨ سرخی لا، 13 مݨیں دیاں والیاں کنیں دے وچ پا، جوبن دی کوئی دھر دھر نہ ہس، نہ کہیں دی واہ، جاں آندا اٹھ کوں ݙیکھ کے کویلی ݙتا دڑکا۔ وے ہٹ ونڄ مویا راہ کنوں، پیریں ہیٹھ نہ آ، ݙیکھیں متاں ماریا ونڄیں، اپݨی جان بچا۔ ساوے گھاہ ماہیا، سامݨے ٻیٹھے رہو، ساݙے ادب دی جاہ ماہیا۔ آؤ، سوہݨا جیہاں ٻیاں ہک سریلا رنگ سݨو۔ ادا میݙے والد صاحب پروفیسر مراد ملک دا گانا اور نواں گانا۔ ہتھ رکھ کے قرآن تے آکھیا یا، نئیں نبھدی تیں بن لحظہ۔ او لاوارث سمجھ کے اڄ میکوں کیتئی گھر دا بند دروازہ۔ توں جشن منا میݙی نبھ ویسی، رکھ دل دے وچ اندازہ۔ او تیݙا فرض جے ہئی میں پڑھ چھوڑیا اے، خود اپݨا آپ جنازہ۔ نصیباں دی ہے ڳل ساری سڄݨ تیں تے گلہ کوئی نئیں۔ نصیباں دی ہے ڳل ساری۔ آدھے ہن بھلا زندگی اندھاری ہن۔ منور لوک آدھے بھلا زندگی اندھاری ہن۔ جیویں اے تے گزری ہے، اے دنیا کوں پتہ کوئی نہیں۔ جیویں اے تے گزری ہے، اے دنیا کوں پتہ کوئی نہیں۔ سڄݨ تے گلہ کوئی نہیں۔ نصیباں دی ہے ڳل ساری، سڄݨ دی خطا کوئی نہیں، سڄݨ دی خطا کوئی نہیں، سڄݨ دی خطا کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ سڄݨو، سݨدے پئے ہاسے سوہݨا جیہاں رنگ، اور اے لکھیا ہویا ہے لالے علی عمران سئیں دے والد محترم، ساݙے چاچا حضور منور علی ملک صاحب دا، اور میرا دل آہدا پئے کہ ایں موقع دے اتے کتاب دی گھنڈ کھلائی اساں کر چھوڑوں۔ سڄݨو، کتاب دا ناں ہے درد کا سفیر اور لکھاری ہن منور علی ملک صاحب۔ اور اے پوری دی پوری کتاب ٹی وی دی سکرین دے اتے تہاکوں بالکل پوری سکرین دے اتے صرف کتاب ہی نظر آسی۔ ساݙے بزرگ جناب منور علی ملک صاحب، جنہاں دا تعلق داؤد خیل ضلع میانوالی دے نال ہے، اردو اور سرائیکی شاعری اور اردو تے انگریزی دے وچ طنز و مزاح، کالم نگاری دے شہنشاہ ہن۔ جناب منور علی ملک صاحب دی کتاب درد کا سفیر، ایسی مبارکاں تھیون۔ بسم اللہ۔ اساں پوری دنیا دے وچ گھنڈ کھلائی کر چھوڑی ہے۔ بسم اللہ۔ کیویں جنج کچاوے پاؤں، گجاں کیوں پرناؤں، ادھڑ ڳئن رنگیل پڑوٹیاں، نہ ٻاٹݨ وچ کچور، خوشبو تھی ڳئی دور، اتے دوروں چور کٹھے تھی آ ڳئے، ݙیہدے سارا لوک چوری تھین پھٹوک۔ ہک شعر یاد آندا پئے شاکر شجاع آبادی دا کہ سڄݨ توں ڄاݨدا تاں ہئیں، ہجر وچ کیا حشر تھیندے۔ سڄݨ توں ڄاݨدا تاں ہئیں، ہجر وچ کیا حشر تھیندے۔ جدائی ڄاݨ کے نہ ݙے، جدائی مار ݙیندی ہے۔ سڄݨو، اول مہمان فنکار لالا علی عمران سئیں دی محفل جاری ہے۔ ویلھا ایویں نکڑے جیہے بریک the وی تھی ہے اور ایویں ہک ادھ سیاݨے دی مثال وی سٹ کے ڄلاں پروگرام وچ۔ سیاݨے سچ ڳالھ کیتی ہے کہ امبیں دی بکھ اٻاسیاں گھنݨ نال نہیں لاہندی۔ مطلب ہے انسان کوں ایندا مقصد اے ہے کہ محنت کرݨ دے نال ہی مقصد ملدے۔ اور شاکر شجاع آبادی صاحب کیا خوبصورت آکھیے کہ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ مریض عشق خود کوں کر دوا دل دی سمجھ دلبر، مرض ڄاݨے دوا ڄاݨے شفا ڄاݨے خدا ڄاݨے۔ اور جے مر کے زندگی چاہندیں فقیری ٹوٹکا سݨ گھن، وفا دے وچ فنا تھی ونڄ، بقا ڄاݨے خدا ڄاݨے۔ اے پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں ویندی، دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے خدا ڄاݨے۔ ویلھا نکڑے جیہے بریک the ہے، تہاݙی خدمت وچ ول تھیندے حاضر۔ جی سڄݨو، بریک مکی ہے اور اساں تہاݙی خدمت دے وچ ول حاضر تھی ڳئے سے۔ بڑے سوہݨے سوہݨے رنگ، سوہݨے سوہݨے گیت لالا علی عمران سئیں پیش کریندے ٻیٹھن۔ ایں ویلے جتھاں پروگرام دا ویلھا ایویں نیڑے تیڑے تھی آندے، اتھاں کوشش ہوندی ہے کہ بھئی زیادہ کول زیادہ سریلا رنگ سݨیا ونڄے اور تہاݙے ناویں کیتا ونڄے۔ لالا جی، ایں ویلے کیڑھا گیت پیش کرݨ والے وے؟ اپݨا ہک گیت پیش کر ݙیواں۔ واہ واہ، اپݨا لکھیا ہویا لالا، لالا اپݨا لکھیا ہویا۔ واہ واہ۔ دنیا دے سارے سوہݨے ہک پاسے، توں لکھاں چوں ہک ڈھولا۔ دنیا دے سارے سوہݨے ہک پاسے، توں لکھاں چوں ہک ڈھولا۔ صدقے تھیواں سوہݨی لڳدی، چٹے ݙانداں وچ وت ڈھولا۔ دنیا دے سارے سوہݨے ہک پاسے، توں لکھاں چوں ہک ڈھولا۔ حسرت دا رل، ݙکھ درد دور ہونی۔ بھاویں شام صباحی ݙیکھاں، لاہوے نہ اکھیاں دی سک ڈھولا۔ دنیا دے سارے سوہݨے ہک پاسے، توں لکھاں چوں ہک ڈھولا، توں لکھاں چوں ہک ڈھولا۔ اکھیاں اچ پا کے اکھیاں، صبح شام تکدی راہواں۔ اکھیاں اچ پا کے اکھیاں، صبح شام تکدی راہواں۔ تیرے حسین مکھ توں کیویں نگاہ ہٹاواں۔ توبہ تیرے سوہݨے لڳدن کجلے اکھیاں وچ ڈھولا۔ دنیا دے سارے سوہݨے ہک پاسے، توں لکھاں چوں ہک ڈھولا، توں لکھاں چوں ہک ڈھولا، توں لکھاں چوں ہک ڈھولا۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ سڄݨو سݨدے پئے ہاسے سوہݨا جیہاں ڳاوݨا اور موسیقی دے اتے اڄ دل آہدا ٻیٹھے کہ لالے علی عمران دے نال ڳالھ کروں۔ لالا جی، اڄوکے دور دے وچ، جی، جی۔ جیویں تساں پہلے اپݨی گفتگو دے وچ ݙسا ڳئے ہو کہ اڄ دے دور دے وچ ٹریک گھنو، ٹریک دے اتے تساں ایویں ڳئے ہو تے فنکار بݨے ڳئے ہو۔ صحیح۔ اے تاں او سمندر ہے جیندا کنارہ ہی کوئی نہیں۔ کوئی کنارہ نہیں۔ ٹھیک۔ صحیح۔ تہاݙے خیال دے مطابق ہک فنکار کوں دی کیا ریکوائرمنٹ ہووݨی چاہیدی ہے؟ کیا مطلب ہے، سوہݨا فنکار بݨݨ واسطے اوکوں موسیقی دے رمز رموز کولوں کتنی حد تک ڄاݨ سنڄاݨ رکھݨی چاہیدی؟ ݙیکھو جی، جیڑھے کم دا علم نہ ہووے نا، او کم تساں کنجے کر سڳدے ہو؟ اور ول ساݙے لوگ من کیویں گھندن کہ بھئی پتہ ہی ہوندے کہ بھئی علم ہی کوئی نہیں؟ تھوڑی دیر من گھندن، تھوڑی دیر واسطے، عارضی طور تے تاں کجھ وی چل ویندا ہوندا ہے نا جی۔ وقتی طور تے فتح یزید دی وی ہوندی ہوندی ہے، لیکن ہمیشہ تاں حسین رہندا ہوندا ہے نا۔ واہ، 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 واہ۔ مطلب او لوگ ہمیشہ راہندے ہن جنہاں دا کوئی پیر استاد ہوندا ہے۔ جیڑھے استاد لوگ ہوندے۔ جنہاں دا کوئی پچھے ہوندا ہے۔ ہاں، جنہاں دا کوئی استاد وی ہوندے، جیڑھے ڄاݨ سنڄاݨ رکھݨ والے لوگ ہن۔ ارے بھائی، تساں تے میں او کم کیمرہ آپریٹ کراݨا ہی نہ ڄاݨدے، سانوں اتھے ٻلھا ݙیو تاں اساں کیا کرساں؟ صحیح ہے، بالکل۔ انہاں جیڑھے لوگاں سکھا ہے، جیڑھے لوگاں کیتا ہے، ٹھیک ہے۔ تیرا پیغام کیا ہوسی اڄوکا فنکار جیڑھا ہے نا، ہر وستی، ہر جھوک دے وچ فنکار موجود ہے۔ میں اے آکھݨا چاہنا، جیڑھے نویں اپ کمنگ سارے ٹیلنٹ ہے، سکھ کے کرو، علم حاصل کرو۔ راگیں دا پتہ ہوݨا چاہیے۔ ہمیشہ، ہمیشہ زندہ رہسو، ورنہ آسو تے لڳے ویسو۔ صحیح ہے۔ میں تہانوں مثال ݙینا کہ کتنے گانے ساݙے سامݨے سکرین تے آئن، آڈیو ویڈیو آئے، کتنی دیر چلن؟ نکی جئی ڳالھ توں رسدا ہے، ہک صرف واجے طبلے تے آئی تے اڄ وی ہٹ ہے۔ سدا بہار تھی ڳئے سر، سدا بہار گیت ہن۔ کݙݨ ولسو سوہݨا سانولا، سدا بہار گیت۔ ککڑا دھمی دیا، ککڑا دھمی دیا، سدا بہار گیت ہن۔ وے چولا چکنے دا۔ ہاں، پھر پھر لڳے ہوا۔ بالو بتیاں وے ماہی ساکوں مارو سنگلاں نال۔ کیڑھے عرصے دا لالے نے ڳویا ہا۔ اڄ وی میکوں کر نثار تے کول آوے ڈھولا۔ تو ساکوں ماݨ وطناں دا، اساں یار پردیسی۔ نی اٹھاں والا، لالے دا تاں ہر گیت امر تھی ڳئے۔ اوندی وجہ ہے، اوندی ہک وجہ ہے، انہیں اتنی محنت کیتی اس کم نال، اتنی محبت کیتی اس کم نال کہ انہاں اپݨی زندگی پوری ڈیووٹ کیتی اس کم واسطے۔ صحیح ڳالھ ہے۔ نہ انہاں دے لوکاں دے ہمیشہ زندہ رہندے ہوندے ہن، جیڑھے اپݨی زندگی ڈیووٹ کردے ہن۔ صحیح ڳالھ ہے، بالکل ایویں ڳالھ ہے، وقف کر ݙیوے۔ ہاں۔ کہیں شعبے دے وچ، کہیں فن دے وچ۔ جی ہاں۔ ناویں کر ݙیوے، اپݨے آپ کوں ناویں کر ݙیوے۔ سر، میرا سوال ہے نا، کرکٹ وچ صرف عمران خان ہی کیوں ہے؟ ہور لوگاں کرکٹ نہیں کھیݙی؟ موسیقی، فوک موسیقی صرف عطا اللہ سکالی کیوں؟ ہور لوگاں نہیں ڳایا؟ زیادہ سر والے ہوسن شاید۔ صحیح ڳالھ۔ بڑے بڑے سریلے لوگ آسن، لیکن جتنی ڈیووشن عطا اللہ سکالوی دی ہئی، او کدی ہو نہیں سڳدی، ممکن نہیں۔ صحیح ڳالھ ہے۔ اور اڄ تک جی، بسم اللہ۔ اڄوکے دور تک مطلب ہݨ تو یونیورسٹی نے جی، ہݨ تو لوک انہیں توں سکھدن۔ صحیح ڳالھ ہے۔ اور اڄوکے فنکار کوں چاہیدے کہ او، اچھا لالا، ہک نویں نکور جیڑھا سٹوڈنٹ ہے، موسیقی دا جیڑھا سٹوڈنٹ ہے، جی۔ نارملی اوکوں کتنا، کیڑھے ٹائم they اتے اور کتنا کوں ریاض کرݨا چاہیدے تاکہ او اوندے آواز ساز دے نال بالکل جڑت قائم کر ونڄے؟ سرائیکی سنگر نوں کم از کم 10 گھنٹے ڈیلی ریاض کرݨا چاہیدا ہے۔ 10 گھنٹے؟ ڈیلی ریاض کرݨا چاہیدا ہے۔ ریاض کرݨا چاہیدا۔ اوندا کوئی ٹائم ٹیبل ہے کوئی؟ ٹائم ٹیبل بݨاوݨا ہے نا۔ صحیح، کوئی خاص ٹائم we ہوندے؟ نہیں، کوئی خاص ٹائم نہیں۔ ݙیکھو، فجر دا جیڑھا ریاض ہے، او تاں مسٹ ہے۔ واہ واہ۔ ٹھیک ہے۔ تے باقی اس اپݨا ٹائم ٹیبل بݨاوݨا، ہر کہیں دی اپݨی۔ اپݨے دفتر ٻہہ کے جتھاں وی، جیویں۔ آکھݨ دا مقصد اے ہے کہ بھئی کوئی وی فن ہے، اوکوں سکھݨ ضروری ہے۔ جی بالکل۔ اوندا استاد ضروری ہے۔ بالکل ضروری۔ اور استاد رکھ کے ولا استاد دا احترام وی بہت ضروری ہے۔ بالکل ضروری۔ سڄݨو، سوہݨی محفل جاری ہے، نکڑے جیہے بریک تے تیاری ہے۔ جی سڄݨو، بریک مکی ہے، پروگرام دا ویلا وی بالکل توڑ کوں اپڑا ہے۔ اڄ یقیناً تہاکوں ٻہوں چنڳا لڳا ہوسی کہ جتھاں مہمان فنکار کولوں تساں سوہݨے سوہݨے گیت سݨے وے، ڳاوݨے سݨے وے، اتھاں سوہݨی سوہݨی گفتگو تھئی ہے، ڳالھ مہاڑ تھئی ہے اور ساکوں وی وݙی چس آئی ہے۔ اڄ اساں ٻجھارت پاتی ہے، اوندا ہی جواب ݙیندا ڄلاں کیونکہ ویلا توڑ کوں اپڑا ہے۔ اڄ اساں ٻجھارت پاتی ہے کہ موئے کوں لدھا داݨا اتے جیندا پیا کھسے، موئے کوں جو کاوڑ لڳی جیندے کوں چا دسے۔ سوچیندے ٻیٹھے ہوسو ایندا جواب کیا تھی سڳدے؟ موئے کوں لدھا داݨا، اے کوڑکی ہے ایندا جواب۔ اے کوڑکی، اوندے اتے داݨا لا رکھدے ہیں، جیندا پکھی آندے، او آ کے اوں داݨے کوں چڳݨ دی کوشش کریندے، اوں داݨے کوں کھسݨ دی کوشش کریندے، ولا جے انہیں داݨے دے اتے چنج مریندے تے او کوڑکی پھتکدی جو ہے، اوکوں جو لڳدی ہے کاوڑ، او پکھی دی ڳچی دے وچ کڑاؤں کر کے جیندے کوں چا دسے۔ ایندا جواب کوڑکی ہے۔ اور سڄݨو، ایں ویلے مہمان فنکار علی عمران سئیں کولوں ہک ٻیا ڳاوݨا سݨدے پئے، اوندے بعد پروگرام کوں مکیوے آلے پاسے گھن ویندے۔ توں جو نیڑے کوئی نہیں، کیوں وطنوں تھی بے وطن ڳئے، میں ہجر پٹھی دا سائیں، پردیس کوں دیس بݨاوݨ دیاں کئیں ݙتیاں نی غلط صلاحیں۔ تیݙے ہوندیاں میں لاوارث ہوواں، اے ڳالھ مناسب ناہی۔ جیویں عاجز توں ودا کردا ہیں، ایویں کردے نی سڄݨ وفائیں۔ توں جو نیڑے کوئی نہیں، توں جو نیڑے کوئی نہیں، لڳ زندگی نیڑے ڳئی۔ توں جو نیڑے کوئی نہیں، لڳ زندگی نیڑے ڳئی۔ خالی گھنی ویڑھا، آ مونجھ ویڑھے ڳئی۔ توں جو نیڑے کوئی نہیں، توں جو نیڑے کوئی نہیں۔ اللہ حال میݙے سئیے، اللہ حال میݙے سئیے، وچ پٹا ڳیا چولے کوں، کݙاں تئیں رووݨا اے او پچھدیاں ڈھولے کوں، کݙاں تئیں رووݨا اے او پچھدیاں ڈھولے کوں۔ اللہ حال میݙے سئیے، اللہ حال میݙے سئیے، اللہ حال میݙے سئیے، جیوݨ محال سڄݨو، پروگرام دا ویلا بالکل توڑ کوں اپڑا ہے اور میں اڄ دے محفل دے میزبان فنکار جناب علی عمران سئیں دا ڈھیر ڈھیر دعائیں تے محبتیں دے نال تہاݙی طرفوں، اپݨی طرفوں، وسیب رنگ دی پوری ٹولی طرفوں شکریہ ادا کریساں لالا جی، وݙی مہربانی۔ اور ایݙی چس آئی ہے نا محفل دی، دل آہدے کہ مہینے ݙیڈھ دے بعد ولا ہک دفعہ تہاکوں تکلیف ضرور ݙیوی۔ میں نوکر، میں نوکر۔ انشاءاللہ ول محفل کریسوں انشاءاللہ۔ وݙی وݙی مہربانی تہاݙی۔ مختصر میسج کوئی ݙیوݨ چاہو تاں۔ میں بہت مشکور ہاں تہاݙے وسیب دے چینل دا، سارے جیڑھے میرے کیمرہ مین ٻیٹھن، جیڑھے میرے ٹیکنیکل لوگ ٻیٹھن، جام صاحب دا، تہاݙا ساراں دا بہت مشکور ہاں۔ سلامت رہو۔ اللہ کریم تساں ساراں نوں سلامت رکھے، ہمیشہ آباد رہو، وسدے رہو، اللہ تہانوں کوئی غم نہ ݙے۔ سلامت رہو، وسدے رہو۔ جی سڄݨو، لالے علی عمران سئیں دے نال جنہیں سڄݨیں اڄ سازیں دے اتے محفل کوں سݨہپ بخشے، انہاں دا وی میں مشکور ہاں۔ طبلے دے اتے محمد اقبال وتہ خیلوی صاحب، جناب دا ٻہوں ٻہوں شکریہ۔ ڈھولک دے اتے جناب قیصر عباس سئیں، ٻہوں ٻہوں شکریہ سئیں تہاݙا۔ اور بانسری دا سوہݨا ورتاوا ورتے فیصل خان سئیں، لالا جی، ٻہوں ٻہوں شکریہ۔ اور کی بورڈ دی راند سوہݨے رنگ اچ ٹھہائی ہے قلندر بلوچ سئیں، جناب دی وݙی وݙی مہربانی۔ سڄݨو، ایندے نال ہی اپݨے میزبان عارف ملغانی کوں وسیب رنگ دی پوری ٹولی دے نال ڈھیر ڈھیر دعائیں اتے ڈھیر ڈھیر محبتیں دے نال ݙیسو اجازتاں۔ انشاءاللہ ول خمیس دے ݙیہاڑے مٹھڑے سریلے من بھاوݨے رنگیں دے نال تہاݙی خدمت دے وچ تھیسوں حاضر۔ اپݨا رکھیسو خیال، اپݨی سوہݨی دھرتی پاکستان دی ترقی تے امن سانگے دعا۔ چھیکڑ اتے لالا علی عمران سئیں سوہݨا جیہاں ڳاوݨا وی تہاݙے ناویں کریسن۔ ایں قطعے دے نال کہ جمل جہان دا خیراں منگو، ہر انسان دا خیراں منگو، کمتر آہدے سارے مارکا، پاکستان دا خیراں منگو۔ رل کے نعرے دا جواب ݙیسو، پاکستان زندہ باد۔ تساکوں ماݨ وطناں دا، اساں یار پردیسی۔ تساکوں ماݨ وطناں دا، اساں یار پردیسی۔ بݨائے جان وطناں دا، اساں یار پردیسی۔ تساکوں اساں تے اساں تے اتھ مسافر ہاں، پتہ نی کل کتھاں ہوسوں۔ اساں تے اتھ مسافر ہاں، پتہ نی کل کتھاں ہوسوں۔ تساں تاں ہے اتھاں رہݨا، اساں یار پردیسی۔ تساکوں ماݨ وطناں دا، اساں یار پردیسی۔ اساں تے، اساں تے دور ویݨا اے، نہ ایتھے ٻیٹھا رہݨا اے۔ اساں تے دور ویݨا اے، نہ ایتھے ٻیٹھا رہݨا اے۔ وچھوڑے۔